go down à la belle. Alors, نعرضه ولا عن تمثال جيد ولا بس من ينجي كده أما ذي نعدل على يعني تمثال تجين إن المذن إيم جيد يخدم من ينجي لنا كده ما قرر شحال شحال بس من ينجي ثورة أربعة اسم لا تجي جدل دوما ده أنا أرسل هذا بيلوث شحال يجي قارن ده مكنة ديدي ونافاض تبون شحال يجي قارن ثيا كنا ثني يفضل يفضل كنا غلا في نجي فانديس ما وين ذي سيش ثكني ثولم اسم من ينجي جدل وقال نرنت نويا ظن ذغنا سجد فغادي ديني تبون انا فاضي بين سميلو ثندي ثقي قناه نترجو دوك نوال عرف مسيرت كذا قناه نوال عرف مسيرت وجرنا انه غميس ليكسبرسيون يمدينا خير مسلين اكيد لا يعني انا على في الامور من برا سي الجهاز اللي دي مسيرنا قلت ندينا راه ما ساعد ما جيت تبون ما كاين خدم عند يوث الطريق عند سياد فريني دينا دوك جرنا كين ليكسبرسيون هاد نوغال دوكا عارف مسال لك ياسك كلين في جوج نوغ بلا ضرر عندي غور سنتي نوغ مسال الا ثمن صورت زول في لما ليلة سلمة زول يم الحسين الله يسلمك وزير عام السلميد تري غام دير تلمير تلمير تفوس نوف جينوان زولك في قديك قد شنديت كدينا قوهي مطف المغاربية زولك فين في قوانيني زولك في قد دعني شاسي غدي تولينا لو انا جيس المير المير مرحبا اسم ليلى هذه اللي اذن على انا مس حميد دراج سي ثبوت من الجزائر مانس نستفيد حميد الزول فلك يا سلمى الزول فلك بن حسين الزول كل وسوس قشتان تبطل في المغاربيه الزول الجزائري المره اما دخلنا برا تمورت الزول سلف قولي كي حرمه جالس متمثل علينا الزول الجزائري اني محبس للراي الزول مولى الانسان وهذا شي نقص المير تفتنو بكايي أنا بيرث حميد مرحبا بيس شديدين أنا مس قسي جبار سي مارسي بنت ما نسيت قسي جبار أزول فلك يا سلمة أزول فلك يا حسين أزول تو سكي تخضايا المغربية أزول في معرضيك أزول تو لي زالجيريان يا ألجيريان كي نو زيكوت سون زوبليي ما كومين بجاية إما ولاية أنا بيرث أنا بيرث يعطيك الصحة إلى ثمن صوت هذا الفيديو في اسم ليلى امثال تلقى يعني لاقي هذا قيث ولا شحال قيث ولا تكشم قريب سمانه يعني تكشم دور ويس خمسه يمي اين المثل اللي جايين بجاي الاثنين ديال الكراب حبسنا القرايه نسن وقت بنارا اثنين ونك غيف انا فاض هذا فو لكن بيه هو يعني صعود فوق شحال شحال دور فقيث ولا شحال بوس سنقي اي غار يعني اي غار سعوز زياقي ارمل مي سعوز زياقي مسا الى ثمن صوت هذا شو يقول ذا فو يعني ما نولي يعني اسعوز جاكي واش هو تنجمع على راه الصح ستيفت يعني ذي ذي جاي ناكي دفنت فراثه كوي يعني غفلا ناكي ثور الحسين ما ماذا قال لنا هالدرع في الخوف وذافو وين يقاذن اين ايزدي كان كويكاد اي كي لي سونسي بروتيجي الا قادي وخرج مكاني دونك نو ميريت با سا بلاص ايوا كني كاس هذه اللي راه في قرى انسان خاطر ما تخم وين هي اللي نفوت هذا سان كونترا سوسيال امدان ميم سي ادني نكوني كيفرانين ماشي ذويك نخسر ذا شو مين بيك صاوض الحال قدر القاشوش لو كونترا سوسيال قلنا كيرا نو سيكو اما ذيك ذيك فوطين فلاسن اما ذيك ذيك فوطين راه الى هذه لين دون لا بروتيكسيون دون ليكوت تحسن الى تحفي برن في لاسن تحفي برن في ثمور تحفي برنك فين الى قزن ديوي سالويس دوين يسوفر انتو درت نيالس لي بيزوان بريمورديو لي بيزوان فيتو لي بيزوان دو سيكوريتي خاطر مي تبدلنا ما تسوى خلصنا قلباطل ما قلا وكازن الى قد وخر تولد نغال في لا ناتور دو بوفوار نزرع ثم يتخدم وذا بويا كينيا ماشي سميتو سان ماشي قد هنسن ذاك ذو الجزائري سميتو سان قد هنسن ذا دي تورني اللي غيشاس تمورت تيريريت اي ليميسيون سي زندي توان فكن نكوني اونتر نو نزرع سيد كان
دا شو تالوفت مي نوثين كران على ساقي مازال نوثني قيمنا في سمورت نكوني مكسر ساقي سمورت الدوغال كومبليتمون انديبوندونت كدود دارنا ديوي سي اللي ناس كني ذا ديا زار زاس دي دو على حساب كويني سواح او نيفو انترناسيونال دي سحبي فرا في لا سيكوريتي تمورت خاطر نوسد دون اون كونجونكتور جيوبوليتيك يوعر مليح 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 سمورت الجزائر non seulement qu'en au niveau politique mais à tous les niveaux nous allons au niveau économique ça monte dans et tas les ressources siglent donc elle est voyée guinéen assez guinéen et ils soutiennent les étudiants d'ailleurs que je renouvelle mon soutien et je les encourage à continuer donc qui en signe ça vrai à Houdouah ou Flaouen arzan asalou à khatar 2019 10 ans 2020 gmit di gouda tboun 2019 juin gmit di kergayt salah khdmak tati kerkasni tkhna nasin tgouit al hafs les intimidations la répression de wenoki dizin gmi et comment signe ke givran sen سفسيلت نتهرا ولا 2019 دونك لي ستوديون غينيا عاودن حياند سفسيلت نيا فكند افود يوكن نورمالمون مي شحال ثمانيه تيكي ثوره لو كان دندي تربح السويحت وتغيمنا واحد السكان ماشي لي ستوديون غي اون ميديسين كان ايلين اذكر لي ستوديون جورناليزم خاطر ولا تسويحت مثل بليكتور على سنت خممت دوني دي مزوره كيف كان افود يقرنن الجهد وذوي خطر سيسن يسين ذا كوزي يسيك توتو يدو ذا خطر نهني قربن في مسالي قلا قد فانت إذن وثنين يدي تاوين لا بروباغاند أجينيا يسي فغانا كان أدر قدنا كو أدرنا أريغذ ثنكرا يقد كارو كدو ذا تزيري ديوين يزرفانيس ليز اتوديون ميدسين زران لي حاله مشيت لا نير ديال كان تيكل تاع دان في لو ميم سوجي داك ماشي نوثني كان تاع لا تمسد بيسك نوثني غاتنا سي دي زاكتور دو لا سونتي مي وي غاد اي اكس في دين سلاكتور دو سميس السيكتور اغيا سانيتير ديك زوج فتيكل اي كومبري نوثني بيان سور مي زوج فتيكل تاع تاعنا تمسد ماذا قال لا هذه اليوم مسكين يوضن ويزمير هذه وي ان رونديفو سو يا كان يقدر يحوزن لي زايل دي لي مالادي كرونيك دور كنا عني غزاد تفاعوش لي كونسير لي مالادي كي في جديدين ايديو سان ديفلوبمون ايغو كي سان سير دي كان لي امبورطاسيون اي تساوين تفيريفيين على لا كاليتي السلعات النيفو دو في خسران وين يدي شو تنوكو كفتي كل تمس حبيبات زمر اللي طانا با اسيوري دونك اش تلقى كويس الهلي كي تلقى يونس كن يوضن تدي تصحح رونديفو مع يقضى عفو ربي انا مولي شدي زيارو ميديكال ودن قرا سي سون هيومن سون غوينيس زاني شي ولاش تاويلات ولاش ينسخ من لي دياغنوستيك ينسخ من لي شيميوثيرابي راديو اسميس ثيرابي دارني كاس كويس اي نقلق لك التاويلات الميدسان هاد دي سفل الهلاك نغ اطن اقبل لي فاسلاوان دونك اي غير كي ديفرنا كان فرند بلي كاسو عن تاويل السير اكزيرسي فرند في لي ديبلوم سنو فغيناز كنا خاطر فغانا تنحار من شوف غار برا ندي كان داك انت مورت ايك فدنا في دارنيس تينيك يخدمن سولو لي بيزوان كوكسودي لا تفرمي ديمي تفرمي وين حوايج تحوج تمورت ماذا قالو تحوج باش تخدم سي سنة ايوا كتساوند دونك فورسيمون الا قزنت فضا تساوي الناظر ما تضغط تنتحر من السفره وكي ماشي يعني قلان القانون خاطر ربي في كاد القاعه والسعس ايوا كاين اللي دوس الزكس روحت تناديم ايوا شو ساكي هذا فو ديريتكس سوفرا الفرا نوفد ميم في موريا كينيا داك باغ اكزومبل فرنسا لي كوليجيان خدمن دي سيجور لانغويستيك في موريا كينيا مي واش ايوا كاين كدود نسن لي زيليفا كاع دي سينان سفرنا الزرن اكني الزرن زال تمرت نسن دو على فرنسا اون ايتون كونفانكو بلي كتمرت كيت لا يسنو لا نكونيا اللي كون خدمنا كي لي ستوديون خدمنا سم دي فواياج دون الكادر سكولير ستوديون تاع كلش تروحنا تسوقنا سرحنا فري يونوري تغامك تمرت من برا مثلا يقول لي نكيا اللي كون ساعه تساوي لا تروح غتغلا وتغامغ غير دو غلا تمرتيو زيني الزاني زورانيو
زين إتي اللي تجرينو سعو الورقي لها نازلات الماحقات تاشي تو هو في الصوف زهر ما يدخل هذا دو انا غير قاسي قاسي ولا ضد جست مو مثلا كي واحد باش نرسل مش شحال هي كيف انا قال انا قلت اي غفلا دوي ذاك انا هو قاعد يدير ولا 2016 17 دي سؤال انه مازال دو قال انه سؤال يعني بكل تيك تاك مسكت جاي غارضي غفلا ني كان دي سؤال يعني نعرف با دنا في فراتي غفلا ما جاش شحال السنين هي كيف Azul, encore une fois, Hussein Aymar, tu sais, quand on fait de la politique, on fait une proclamation. Déjà, le premier point, c'est bien. Voilà, nous avons dit, vous avez dit plusieurs fois que l'Algérie, en Algérie, le droit à la parole, le droit de manifestation, le droit de réunion était interdit et réprimé. Non, voilà, ils sont sortis, c'est très très bien, c'est ce qu'il fallait faire. J'étais aussi étudiant, moi aussi. J'ai quitté l'Algérie pour continuer mes études en France et après je suis retourné. À certains moments, quand les étudiants, quand ils reçoivent une bourse de l'État, mais la majorité des il faut dire la vérité. En plus, entre nous, on ne peut pas imposer à un jeune étudiant qui part en France, à l'étranger, ailleurs, à se dire que les matzkalot. Mais normalement, celui en Kenya, je n'ai pas reçu de bourse à l'étranger, mais j'ai continué, j'ai fait mes études supérieures en France. Auquel cas, là, j'ai après bourse à l'intérieur, j'ai continué jusqu'à aujourd'hui, ça fait 38 ans. Mais quand on parle aussi, quand on manifeste, ce n'est pas en chantant l'hymne national, en remportant un drapeau d'Algérie comme quoi on aime notre pays. Ce n'est pas ça, ce n'est pas vrai. Chacun comment il voit l'Algérie, comment il porte l'Algérie. Nous, maintenant, aujourd'hui, nous sommes âgés, sages, et toute Algérienne et Algérien souhaite quand même le développement de l'Algérie et de garder les compétences algériennes. Ne garde tout le temps plus pourquoi les compétences algériennes sortent. Est-ce que c'est ce que je vois? Ouais, écoutez, parce que vous avez dit déjà comme quoi le ministre, non, le ministre, il a pris quand même 6 heures à discuter avec, comme on appelle ça, des représentants des étudiants, des doyens des universités, pour trouver des solutions. Même, comme il s'appelle, le député de l'étranger a donné quand même comment, une proposition pour régler les problèmes des étudiants.
les étudiants algériens, surtout les sciences, pourquoi? Parce que notre camarade Ned Bellik, les autres étudiants dans les autres facultés affrontent l'année. Non, pourquoi tu fais un arrêt? Puisque en 2023-2024, il y a plus de 300 000 authentifications des diplômes. L'identification des diplômes menés FMNALA, c'est quels sont les papiers qu'il fallait pour s'inscrire dans une autre université NA pour y aller travailler à l'étranger. La majorité, ils reçoivent, mais quand il concerne, c'est vrai, cette frange d'étudiants de médecine, ils ne reçoivent pas beaucoup. Pourquoi? Parce que déjà, il y a le besoin. En 2022, il y a 2600 et quelques que la France a récupéré, des diplômés, c'est-à-dire des médecins, qu'ils soient des médecins généralistes, spécialistes, dentaires ou pharmaceutiques. Mais maintenant, nous sommes Algériens. Nous voulons le développement de l'Algérie. Même dans le commerce, le président de la République l'a dit, avant d'exporter, il faut satisfaire l'autosatisfaction interne. Alors, imaginons un médecin, un nombre de médecins, lequel ils vont les autoriser, ils à quitter l'Algérie, ils vont quitter parce qu'ils retrouvent mieux à l'étranger. Tout le monde le sait. Mais est-ce que un des Algériens, ça veut dire des médecins algériens, a dit combien l'Algérie a dépensé dans mes études, dans tous mes cursus, qu'ils soient primaires, moyens, secondaires et universitaires, combien de milliards peut-être par étudiant, jusqu'à ce qu'il arrive à avoir son diplôme de médecin. Donc, maintenant, il faut trouver, oui, quand il s'agit, bien sûr, hein, quand il s'agit des, comment on appelle ça, amélioration, les étudiants algériens, s'ils demandent l'augmentation de leur quotidien, je suis d'accord. Augmenter la bourse, je suis d'accord. Augmenter tout ce qu'il fallait pour améliorer le quotidien de tous les étudiants algériens, et notamment les médecins. Entièrement d'accord. Un médecin, quand il sort, il ne doit pas se retrouver en chômage. Il doit y avoir une place. Mais pour l'authentification des diplômes de médecine, quel que soit, hein, médecine dentaire, médecine générale, spécialiste ou pharmaceutique, Bachir Adrohan, Al-Kmelen, des études en France, mais surtout Bachir Al-Khadmin France. Ou est-ce que c'est un mot vide? Non. Moi, à mon avis, ma proposition, il faut quand même. Bon, il y a déjà une plateforme d'inscription des étudiants qui veulent sortir de l'Algérie pour pouvoir avoir l'authentification. Moi, je dirais exemple, il faut, on peut. Parce que le ministère des Affaires étrangères, je gagne de l'air les frais. Voilà, où je serai à la décision, je serai à des propositions, je serai à une question. Non, les propositions à faire. Là, il faut trouver, exemple, le quota chaque année, mais il faut l'autosatisfaction au niveau de l'Algérie. Deux, comment le pays qui reçoit les étudiants, qui profiteront, les universités qui profiteront de ces compétences, cette énergie d'étudiants algériens en médecine, puisqu'ici en France, pour faire médecine, ça doit être parrainé par des médecins. Là-bas, non. N'importe quel étudiant, il descend en une moyenne, la diction de la médecine. En France, l'année française, je descends en médecine en France, à la Belgique, dans d'autres pays, parce qu'ils ne sont pas parrainés par leur famille médecin, ni par des proches, des médecins, des professeurs et tout ça. Ce n'est pas permis à n'importe qui en France de faire l'université de médecine, la faculté de médecine. Deux, il faut trouver comment récupérer le coût de formation en Algérie. C'est un médecin, c'est un parlementaire algérien de l'étranger qui l'a proposé. Moi, j'adhère. Voilà ce qu'il fallait faire. Mais, la Knédenir, donc, en Algérie, il y a encore le droit de manifester, le droit de se réunir. Et l'Algérie avance, tant mieux.
في تنمير تنمير أدنولي لا فيديو اليوم بعد أن نروح حمد. سيدي الوزير، نحن لا نطالب بالأموال بل بالأعمال. سيدي الوزير، نحن لا نطالب بالراحة والاستجمام بل بتحقيق المطالب وعدم الاستسلام. سيدي الوزير، لازلنا صامدين على ما قمنا حتى تقول للمطالب نعم أمضينا. لازلنا مع الإضراب متواصلين حتى تدرك مدى تعب السنين. لا أمطار ستعطفنا وشمس تحرقنا، بل وقفة ويد واحدة تجمعنا. ستأتي شمس الغد بأفضل حلة. حميد راج سري ضد يتفرسك يعني المذن إيش يعني إيه نغلف ولا شو قدرونا في تمسكي ولا الغرش حميد فمرسك بن حسين تزور تدبور البروبليم اللي توجور على البوليتيك أي غار على خطر من هذا ضرب جمسة من هذا ضرب فاميدسين من هذا ضرب في حريشين عبارة عن سياسات فبيدير Il y a un régime politique qui doit mettre des politiques pour chaque secteur riche. Donc le problème, c'est un problème lié à la LDL, c'est un problème politique depuis 60 ans. Mais je ne sais pas si vous avez satisfait des revendications socio-économiques. Nous voyons ce qui est le problème dans les problèmes. Nous voyons par le statut particulier qui est le problème. صافي 6 ans 7 ans يجي مش قادر نسوي سفره السفره نتولي لا سيتياسيون سوسيو ايكونوميك ني با بيان نتولي السجي دي ميدسيس دي با لا بريمير فوا كريم خاطر اذا قال يزار دف ويجي ما يسوف لونيفرسيتي ادكير بور دي بروبليم سوسيو ايكونوميك دونك اذا قال يزار بلي كاين شي حاجه خاصه في المرتجي دونك لا حاجه نورمال ولا الفغيشيول لونيفرسيتي ما ريكلام با des problèmes socio-économiques. Normalement, l'université, elle va rendre des moyens de tous les moyens. L'université, je vais participer dans les revendications politiques. Ça veut dire des revendications avec le peuple, avec les autres, des revendications pour le changement réel des mots. Malheureusement, je ne sais pas si vous voulez que nous, je ne sais pas si vous voulez que nous avons dit que nous avons dit que nous avons dit que nous avons dit que دين المزن وين المزنجيس دين المزن الله لا ميدسين ولا ميدسين إن الزراير كلية تمسيت الله صوتي تموت للزير تهديش أقل أن تروحوا على الزبطو نتسوي دي مبر دي فامي على الزبطو نكتب نتوالي للسيطياسيو نتوالي دي ميدسين الزخر أمن سنين أمن موغنين لا تشتين نتوالي بلين موغنين مرحة السبطار ولا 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 سكانر نسولي بالله يوم نقاط كركس تخيتاس نسولي باللي لي زوتوريتي لوكال هذا ما سميش سكانر باغ اكزومبل ديري تو فيرس هذا قد شجان غادي توجو في لوبيتال راك شجان البريفي ولا كايني سكانر لي في لي زوبيتو وبيتم جات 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 لي زوتوريتي تشوشو لنا نسن دونك الشاكي ما تكريتيكي او كريتيك با بور كريتيكي عقل على تيديرو كورنكي الشاكي ما نسناد غفلا دار في لي زيتيديو Les étudiants se disent que c'est un escaron, basta. Escaron, c'est grave dans un pays, un dans un métier sur Akar. Il a qu'à l'Hassan Billy. Oui, il y a des gens qui sont en train de gérer ce mot. Il a qu'à l'Hassan Billy, les médecins, c'est une élite. Mais il a une terre à gérer les médecins, donc il y a qu'à l'avoir sa mousse. Donc il y a qu'à l'avoir une mihrish. Et Glenn, la hrish, soit salif. La hrish, on a qu'à la santé. Où est-il ? Et on a qu'à l'avoir gérer la santé. على خطر زين نولي يركون الناس اللي ما راه نشد السروين يموتن ذو السروية دي شاك فوا اكدوية ما قبل ذا غاد وجاز كي شو سد بالمكان كل ما راه نشد تروحون غار بارين تروحون غار المال
تحور على سويسي وكلا زوين سوشو زوين سيدري من بوجود إذا دي ويجي لي برجنت هاجي نالي بسودو برجنت هاجي كي سون با ليجيتيم فكاد ديو سنتمو غادي يديرو تاع فتوس ولا غزرنا بلي يزون توشي غال اي نمر قال لا سوفريتي ناسيونال على خاطر بايني ان بريزيدو دام بي يروح على تبوسنا غادي زويد الى قد يحسب بلي تبوسني هضرا في اللاش قالنا سال اي غراك تور اختبار لوبيتال غادي زويد بوتيس نو كذا ديزون توشي لا سوفريتي ناسيونال دونك السيدي تردي مثلا دي بور ديري لي فلي يوجي في وكاس الدين ودي أقل كنت مصافي توشي لا سوفريتي ناسيونال كنا تهجم أما الكلوية ما تشوش النول صح ما رفرا دون جلوبال مون لزيتي جاء سيدي ميت كرن نعالي انتي جاء جزا ميتين كرن تبريمير مون سي بور أموري أمليوري لا سيكاسيون دي لونيفرسيتي تسلس سي بور أمليوري لو سيكتور دو لا سونتي ولو سيكتور دو لا سونتي دي يعني مك يعني طول سيطوية الجيريا ويعني يركن لميتيا دونك اش كان بغا تنير هذا هو السجن يوجد في الغار على خاطر هذا هو يوجد سوتو ما يلين أمو هو الكاتش اليونيفرسيتي كي ينليت هذا يجي في دوم يتقل يتسوى لصلاب ممور عرض من الجسدات خطار يتسوى الحارة كمين يسيز عزعم يوا كمين هذا يروح دوك توجور اللي كونتر تو لي راسمبلمون اللي كونتر توت لي مارش اللي كونتر تو توت لي مانيفيستاسيون الغار خاطر غير سلسلات تكذب pour problème socio-économique ou le training, et de boutique de caras, ils se mettent à propager, ils se mettent à dire, ils se mettent à faire la réalité à tous les citoyens, pour que les gens ne retournent à l'herc. Et ça, je suis jeune de vous, et dernier de vous, c'est qui, de Kanassou. Et de vous, c'est qui, ne donne pas, ne satisfait pas de leur revendication rare, et de Khatar, de vous, c'est qui, de Kanassou, Billy, كل الزرب اللي كل ما يروح على رجلي تمسكت يتسبب في ما نسيت يروح عرفت كيف سجل هذا هو يجر بالي الطاع هذا هو السجل اون تران دو جيري ما نسي وكلا في قيم دونك دوني الحق الاتيديون دوني الحق لسون انسيديون دوني الحق المدساء اش تلاقي ولا بلي غير روح راه يروح على خاطر ما سجلت موتا في روح دونك هذا هو يسعش القبوس والزميله غادي عاش بفيك اجمع حسين هل ميرت حميد قيم يذنا الحكم دوليل جهات خارجية تحاول بوسائل التحريض والتضليل اختراق صفوف طلابنا مستغلة أجواء الإضراب لترويج لمنشورات مسمومة تهدف إلى زعزعة الثقة بين أبنائنا ومؤسساتهم. في الوقت الذي تحقق فيه الجامعة الجزائرية نجاحات ملحوظة سواء في تصنيفها على مستوى المغاربي والدولي أو من خلال إنشاء الأول جامعة لعلوم الصحة في المنطقة، لكن يبقى هناك من يسعى لضرب سير تقدمها وذلك بتحريض طلبة الطب على مواصلة إضرابهم. إصرارات كبيرة حققتها الجامعة الجزائرية تصنيف الأولى عربيا ناهيك عن الانفتاح الجامعة الجزائرية وجعلها قاطرة التنمية الاقتصادية والاجتماعية، وها اليوم المخزن يستثمر ويحرض ويجند طلبات كلية الطب على المستوى الوطني من أجل المستنقع الكبير والمخطط الفاشل والمخطط الدني. يعني تقييمه من تمور في الجزائر يعني لنا شمك عرفت مسكتكي الميد فاليس طوالك يعني مسكتكي المخزن غروات بندويك شم وطاكني وكات فرق مثبوث بعد فانديا يعني مسنا كنت مورد فاند هدرهم قارنت بلي اتنسيون دي لسا من صورت زار ميدن عايز لنا خطر يا رتور دو سون سميسي يا ليكو ند الحسين كما داك ان روفيان توجور على لا تور لو pouvoir le système aguinin انت 2019 قرار بلي كسا سيستم بيرفير ما تيليت مسالت الى توجور ماشي نسانيك ظلمن دوايض اي تنادي عام 12 ان كوبابل انسان ناضن اي لو فات كو يون تورا دو 2020 تورا le fait youn dinar nar un militant politique nar un citoyen lambda adinien arayis
اس كريميناليزين دونك اون كريميناليز لوبينيون اد نادي نعزاو ندخل عزاو المبارا اسن ولاد لي ستوديون كيرن د سوسرن اي سوسرني جلان اسميس د زرفانسن les enfants les plus élémentaires quand même des étudiants à dîner une blique une vraie tchawi la sur le et cool mais une vraie blique merde une fari la qu'on a fait des mais c'est pour rien ou c'est je parle 5 ans oui la spécialité parce que c'est à 5 ans ارتقر الدغالن كيرا دين العتاب نسن ايرو حسن الفايدة اردغالين وسنين نيغي اسمورت تسمى ضدقع الوقت تزمرت نسن قدري اي مولانا خطر ما يقارنا كتسامورت اكس غارين ديزولي مي نزرى داك اني مولانا تمريسن باش كي سد رون سنة صرحنا تسوغالن كبير دانا دانتي كسوفين دانا تسوي لاتي سارغرن لي طاغوش تقول في كيوارا اون رياليتي لي بورس يلاقني وكني كاس دغالي تيديون بغا الصحه دي سو يعني لاقن ولا لي ريزيدونس يونيفرسيتير دونك سي كويس هوروزمون الا لي ريزو سوسيو فرح عندك حاشيت وين لي دسو العرور يكفرن لا بروباغندا كينيان لي جورنالست تساوي نرا سي سي صحه لو كان دوك اللي خدمن الا خوين هاد فيلمين كون زرن بلي كي c'est une question de santé publique les étudiants تعيشين cité universitaire dans de اسمي سنكون تغملت لوميديتي ديني كسنا ريد مارن ديني كسنا كوار ارتزمال دونك سي دي ريفونديكاسيون ليجيتيم ماشي ما يفرض كان يون هات هي المروك تشم ديمانيس دعوا برا الفو كيلستاس اشتاق فيس التهين دويني قلق التهين يز ادنوغان قويه انا ديجا المروك وكنت ربحت سواحد ماشي دي عداو النغذات مثلنا القاعات الشركه اذا من شركنا شركه توسليت شركه شركه ديانا خاطر ماشي ديانا اكس وزوز نتفركا دونك اشتاق كويس او دولا دو سا شركه لومانيتي نو سوم دي زومان دونك الا كنخدم لو كن اوفرينا الخساره مورياكيا الا كندوكلس خاطر تدوكلينا زايني سنا نقابل ازكا سوي اين دي تساوي تسمور النظام ديال الدونجي الدونجي كيقول انا كان فلان خص واحد قال لي دغ ماشي فلان كاين في قال ميم سي الماروك سنتخ دي حديد سياسيا اون فيريتي كسيت ماشي ديني سني صلحن ارزات اثني صلحن ذن كونيا ذي تونسيين اكو زوس ما تنسني قال نداكي يا راه خزمن ان فورس جيو استراتيجيك اما سيغ لي ايكونوميك اما كلارمي اما كحريشن اكون نيالاس نتوزاف كمزان لا زونا كينيا دارني كاس اما مرد نتوغال توجور اروع دواكيا اعزاوا كينيا الى قصر الطرف اد سرسن لي دوسيي سين توفتو الخاطر كي نقارن كونيا اد وين اون ديليغاسيون دي ستوديون ادني نظرينا راه الحكومه كي بعثن في جوزا كي فتحريش في لا ترونش دو دو سيت ترونش دو بوبيلاسيون سي ستوديون بعثن في لاسن وزرينا راه وغور ننسل اي باز ندغرن اسميس دو في المسؤول الرعيه سافيك دو ريسبونسابل وين قال انا ادمنستري وين نيس ادمنسترين لادمنستري اي با سنين فوالا كلي لا ريخصاص كوا ها ثواني نسوسور نحوج الدرم سوال لي بيزواننا نكونو فاسي سي لا غريف ماذا قال سي دي ريفونديكاسيون ليي كو بيزوان اغينيا ايمينون دو في ديسونت دو غوينيز مرض ديال ها او ديفو بوركوا با ماذا ديني دي شودن لا بروسبكسيون ارزاتي موشن نطبات اي تو وكيس ديني قاعنا لا جيستيون دو سيكتور دو لا سونتي اشتاقي داني لا وزارة الصحة أو تين تدريم أو الكوفرنما دي قيمة مسالة أميش كومون بو ريبرتوريي لي سورتون سميس لا فاكولتي دو ميديسين في التيريتوار ناسيونال دو فاسون يا اليوم ديك السنة اللي ساعة مكان يا لا بوبيلاسيون حريش لا بوبيلاسيون هادي ساعة الميدسان تيلي واه الخصاص كتباع كيل سيكتور لا سونتي الفايدة دوغال أما الشعب أما ودابا خاطر سي ان سيكتور دارني دي كارن يفو با سوفالي لا فاس ميم شي توجيا مي العيفة تخلص
خلصن دونك تادين ديك تروح لستوغال لي ميديسان سوا خلصن دونك يا ان بوفوار داشا ديالين او ميم طون تركزنا يما صدقي من تمرت فوالا تشعون بالك دي بروجي رزاز وديروا هذيك من لا سبيسياليتي ناس كل واحد شي يخدم مي اكيد تركيز مدن سامور داخل ماشي ستالايضه اكو شاد دروات ندادوا لو كوبابل il faut cesser cette perversion il faut être pragmatique réaliste et signant isfan ماشي كركي ستارغول لا ريسبونسابيلتي انك tu es responsable tu assumes اما وزير الصحه اما le premier ministre اما le président de la république les gars de quoi dis-y ليلى قاسي جبار تمسرت كي داغ نتغمس كنت كي تجوال غورس يعني ارمي دي فال الخبر يعني الخبر هي دي سوق انا بلي فوالا اتين المخزن يلعب يكشف دي الخط بعد فاندك ويا بلي فوالا جينا كي نقاد غال الى خدمنا بحضر دايور بوين ميم احمد الدباحي قال لنا ادمنستراتور قلت لا باج باتاكي بوتا الحبس ويا نقارن تكون تكون انا وزاد راه ندير ساكي زعما ساعه على فوتو غادا الدباحي احمد الدباحي سبان نورمالمون ساعه على فوتو ينس فوالا الواقي ذا الطبيب فوالا سال دونتيست نورمالمون فوالا قاسي جبار يا الدباحي يا اوسي كيسميس ثنا يروح على فرنسا اوسي كي ا كومونسي سون كومباس داخل لا فاكولتي دو ميديسين امين ابو راوي دونك مو جو ريفيان با سور سي تريك لا مي جي كومبري كو سارتان ils leur sont difficile de comprendre tout ce qui est politique, tout ce qui est stratégie politique, tout ce qui est diplomatie, tout ce qui est géopolitique, et surtout ce qui est propagande. Et certains ne comprennent pas les enjeux. Et certains ne comprennent pas c'est quoi la propagande. Si vous avez remarqué, aussi, moi je ne dirais pas que c'est le Mahzen, c'est machin et tout ça. Bon, déjà pour rappliquer à notre ami, oui, le Mahzen c'est mon ennemi. Et c'est l'ennemi de l'Algérie. Les Émirats c'est mon ennemi. Et c'est les ennemis de l'Algérie. Les sionistes c'est nos ennemis. Emirat, c'est nos ennemis. Le Mahzen, c'est nos ennemis. C'est sûr. Et je vais continuer après. Donc oui, c'est vrai. Quand, pourquoi peut-être Chorouk, il a parlé, le Khabar, il a parlé sur ça. À ton retour. Hein. Et pour continuer, le Khabar, s'il a dit ça, parce qu'il y a 2 mois en arrière, il y avait des manifestations des étudiants marocains. Et l'Algérie a parlé sur ces manifestations. Elle a parlé sur les manifestations des Marocains. Ils voulaient même quitter le Maroc. Ils voulaient même entrer en Algérie. Et ils disaient n'importe quoi sur à l'étranger. Mais surtout, ils n'ont rien à manger dans les cantines universitaires. Ils n'ont pas où dormir. Ils ont froid dans des chambres universitaires. Il n'y a pas le minimum garanti pour un étudiant. Et rapidement, voilà, c'est retourné maintenant en Algérie. Il y a des questions à se poser. D'où vient ça? Et on y fait un nera. L'université, l'université, on y a une politique de l'université. Qu'est-ce qu'il y a de l'université? La politique de l'université, à l'intérieur de l'université. Y compris à ce milieu-là, ça aide Bouteflika comme syndicaliste des professeurs à l'université de Babzoua. J'étais là-bas quand il y avait des grands hommes aujourd'hui politiques, nous étions ensemble. Nous allons te chercher de la propagande, nous allons comment nous allons manifester, nous allons te chercher de la chdem, nous allons mettre vraiment des souffres à Hadja, à de manifester, nous allons nous regrouper pour ça et ça. Donc aujourd'hui, oui, c'est une réalité. Elle peut être une propagande de Mahzen. Elle peut être le Mahzen en collaboration avec certains syndicalistes des étudiants de la faculté de médecine. Elle peut être de l'extérieur, de l'étranger. Elle peut être du Mahzen, elle peut être des Émirats. Elle peut être de tous ceux qui étaient contre, qui sont contre les positions algériennes. Le but de déstabiliser l'Algérie parce que les positions algériennes contre qu'ils soient de l'ONU, qu'ils soient de la Ligue arabe, qu'ils soient des rencontres entre les pays arabes et les pays musulmans, il y a toujours quelque chose, quelque part, qui essaye de déstabiliser la scène politique, la stabilité algérienne, le développement algérien, l'élan aujourd'hui de l'Algérie. Oui, elle peut être, je ne dirais pas, c'est sûr que c'est ça, mais elle peut y être. L'Algérie, ce n'est pas un petit pays, c'est un grand pays. C'est un
continent, un pays riche, un pays surtout depuis 2020 qui est en voie, c'est dans les pays d'émergents que je dis moi-même, en voie de développement. Donc, et il y a plusieurs, nous avons beaucoup d'ennemis qui essayent de freiner cet élan. Beaucoup d'ennemis, les problèmes à l'intérieur parce que les positionnements sont aujourd'hui écoutés, entendus. Non pas en Afrique, le Maghreb, mais au niveau international, de l'ONU et ailleurs. Nous avons déjà pour arriver à éteindre ce qui se passe au niveau international, l'Algérie, elle était parmi les premières à dire et à montrer ses positions vis-à-vis de la Palestine, vis-à-vis de Sahara occidental. Et beaucoup de pays n'aiment pas ça. Donc oui, c'est possible, c'est de la déstabilisation. Même si je ne dirais pas, c'est officiel. Mais moi, tout à l'heure, j'ai entendu un discours contradictoire. Nos invités qui ont pris la parole, un, ils parlent du problème de secteur de la santé qui manque énormément en Algérie, et de deux, ils sont d'accord de faire sortir tous les étudiants de la médecine, du secteur médical, qu'ils soient là en dentaire ou chirurgical, chirurgie interne ou pharmaceutique. Donc c'est un discours contradictoire. Quand on fait de la politique, vous nous invitez, c'est pour parler des choses réelles, des choses justes, des justes enfants. On veut développer l'Algérie. Nous sommes des Algériens. Mkhitché comme commentateur, Mniknir comme débatteur de cette émission. Notre but, c'est quoi? C'est de trouver des bonnes solutions pour l'Algérie. Notre but comme Algériens, c'est de trouver des solutions de crise, s'il y a des crises en Algérie. Comment améliorer le quotidien de l'Algérie, comment développer notre pays. Alors là, le secteur médical, le secteur de la santé, il est défaillant et en même temps, on veut continuer à faire du mal à ce secteur en envoyant nos étudiants à l'étranger. Le but de tous ces étudiants, donc j'étais moi quand j'étais un étudiant, je voulais sortir et je suis sorti. Mais aujourd'hui, est-ce que nous voulons, participer à l'édifice de la nation algérienne? Est-ce que nous voulons participer au développement de l'Algérie? Non, nous voulons aussi le casser. Je ne comprends pas ces politiques qui sont contradictoires. Un, le secteur de santé est défaillant. Deux, il faut laisser les sortir les compétences et les bonnes énergies algériennes à l'étranger. Non, je ne comprends rien. Trop bon quand même. C'est bien de critiquer dénigrer l'Algérie. Faites comme vous voulez. Mais si vous êtes là, c'est pour donner des solutions. Alors, cherchons les solutions et donnons-les. Il ne peut pas analyser, il ne peut pas parler.
tout d'abord il a qu'un fort que j'ai l'Iran le régime que l'État le système ce n'est pas le système ce n'est pas l'Algérie le système c'est des personnes يظنيك لا خدمته هو في الشرقي على السجلات ولا شيء يظنيك قارن خدمته لك وانا زيرو الجزائر فيها ولا شيء تسك يبقى مارمين ينطلوا الفروات ينطلون وين قام سمزان سمزان من كم كي تشمايا دونك لو ريجيم اي دي با صافي دو لي با تفقرنا الجزائر ولا نام الجزائري اوني لا دايره هذا لا باس باسكو حمت موتنا لا تنسبسني باسكو تموتنا نحمد بان سبيليتي باسكو حمتها موتنا دونك لارجيري زحرش لو ريجيم زحرش لو ريجيم اون دروات لو كريتيكي لو ريجيم زي مزيانين مزيان هاد الثاني بوليتيك يتسول انت موت خارج يخسر اون دروات دي دي باستا اين كتخدم من مكان هذا اين كتخدم ماشي كما تشوف الراي تقيو تنسناك اين على ما بقى لا سونتي لا سونتي الناس باللي لا سونتي بصح لي موان زويرو يتاكل يعني يتزام ساد دوسان غير لا سونتي كاسد سياسي الشديد دي مشين نكونو دنا لا مشين ديال فنابر نو ود نقاري مشين دي الى قاسل في كل موان دي تموت نشين الى قا مشين ديال فنكوين ما الا غادي تيديو يوفرب الى قاسل في كزابيش إذا قال تخرج الشعاب، إذا قال تخرج مثل فلان بفلان، إذا قال تخرج وياك، أنت تخرج تسكو، أنت تخرج كل شيء عليك، قم بلي سوليسيون. لا سوليسيون ولا الجيري فانا شحال تيك راه تهضر نتاكد بسوليسيون. تو دابور، لا ديستريبيسيون إيكيتابل دو لا ريشيس، باسكو الساقي بكل بلد راه في الجزائر تزوج في المغرب، لا الجيري سيني با المغرب، لا الجيري سي تان غران بي، لا الجيري سي تان بي ريش. لالجيري لا دي غاز لالجيري لا دي بترول لالجيري يسعم الذهب لالجيري يسعم الفوسفات لالجيري لا تو لالجيري يسعم كلش تموت الدين دونك تموت الدين في الزمان السجد في العيد السجد كان يستجو الدوموندي لي بروبليم سوسيو ايكونوميك في العيد في دافو في العيد بغا في دافو في العيد هم قران السجد اللي تيديو هذيك هذيسو هذي غار السيدو اللي بغي أكل الزكاة دي فاز الكاد الكادر تموت أكل الزكاة تحوش تموت أكل الزكاة وتنسي قرارة غتفار برا أكل الزكاة ما يفار برا هذه فابوي وكلا دي فورم يناديس وديو غالا تموتيس بور سيرفي سون بيي باش تجي نفهم كل وي السجي لو بروبليم اون بو با كوزي اتشيزي ني الماروك ني لي ميدسا ني لي سيتوايان اون اتشيز كو لو سيستيم لو ريجيم دي 62 سي لا ميم بوليتيك كي اميني غار ليشيك C'est la politique qui a mené les Algériens vers la misère. C'est la politique qui a mené les Algériens, tout le secteur confondu, qui a mené les Algériens. Parce que Harakan n'est le Bhar, c'est une preuve de l'origine qui est chute. Les grèves, les manifestations des étudiants, c'est une preuve que l'origine qui est chute. Le Harakan dit qu'en 2019, il y a revendiqué un changement radical. سا تروف باللي الريجيم هادي فشل ثم تيجي تخدم 25000 دينار تخدم 25000 اي سا تروف باللي الريجيم هادي فشل البطاطا تخدم 14000 سا تروف باللي الريجيم هادي فشل الدينار كيلو الدرني نيفو افريكا سا تروف باللي الريجيم هادي فشل دونك السيدي تيجي جاكيز با الماروك سيني با الماروك هاد قالي سي تياكيز ان متر بيي شنو معنى شنو؟ معنى سي فابل سافي دير Tu ne peux pas gérer ton pays. Ça veut dire n'importe qui, même des pays racines, donc tu ne peux pas gérer. Donc, tu n'es pas capable de gérer tes mortiers. Donc, tu n'es pas capable à gérer tes mortiers. Il y a la solution d'être. La solution de ce qui est le chemin marocainiste, de l'émanatimaniste, la solution, si la, faire participer avec nous dans la politique entre nous, si la distribution équitable ne خارج تموت باسكو يبدا خارج تموت هادي ديال العيب اللي تموت للجزائر ديال الشوماج ديال العيب اللي تموت للجزائر ديال اللي تدور الشارع مليح ديال العيب اللي تموت للجزائر ديال اللي تدور غرارة مليح دونك السيدي لو بروبليم سي تان بروبليم بوليتيك سي تان بروبليم دوريجين دونك دوريجين هادي اي دوا اذا قاد يعاود لا في دور النظام اذا قاد يخدم جدد ديال الحساب اذا قاد يكتب جدد الحساب اذا قاد عندنا محذرين ديموكراسي باسكو يما سبوكر الكلي سي C'est des problèmes politiques. Problème politique, c'est des problèmes économiques, problèmes sociaux, problèmes culturels. Tous les problèmes, c'est des problèmes politiques. Donc, on va aller vers la légitimité où il y a un nouveau carré en regard de l'OAC. La légitimité, elle a déroulé les compétences. La légitimité, elle a déroulé les compétences.
la légitimité qu'elle exerce de lui. Donc, on va aller vers des institutions démocratiques, on va aller vers le changement politique pour régler Yoksibson. أسمار الدس نريجيم ديمقراطيك جمعت سرنا الشيني على شاكيز المغرب نادي شاكيز الإمارات نادي شاكيز الأيادي الخارجية الأيادي الخارجية ذروي يقول الأيادي الخارجية زنيس ميز البوفوارا جيتا زنيس ميز الأيادي الخارجية زنيس ميز الأيادي الداخلية زنيس ميز ظهور المرتبين دونك شو كان يبغى دينيغ وهي ثلاثين وين ساكيز الوياب حاشا ما يولى باللي ورزبيرات يظهر دف ورزبيرات يخمنوا بوليتيك pour l'intérêt de son pays, dans la politique pour l'intérêt de son peuple, ou tel mètre de hache. تنمرت حميد تنمرت ليرة منصور تنمرت قاسي جبار شوي ديزولي مي انا قد حبسو في الكتاجي باسكو جا اون ا بروبليم دو سون ولا شو زعما انا انتراجي غير دونك اسنا في ديك التنغ يعطيكم الصحه قيمه ديال هنا السلام عليكم.